السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، اڄ آلی جیڑھی میری ویڈیو ہے، اے ہک میسج ہے، ہک انتہائی ضروری پیغام ہے دوستو۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی پرسوں دا اے جیڑھا ناویں دا رزلٹ ہے، جیڑھا انتہائی مایوس کن رزلٹ ہے۔ یقین کرو، اس رزلٹ کوں ݙیکھ کے دل کوں بڑی تکلیف تھئی ہے۔ میݙے اپݨے سکول، گورنمنٹ ہائی سکول گڈولا دا رزلٹ 10%۔ اتھاں 90%، 95% سارے سکول دا رزلٹ ہوندا ہے، 10% تے آ ڳئے۔ میݙے کول چند ٻچے پڑھݨ آندے ستویں دے، جنہاں کوں اے بی سی نہیں آندی، سارے گڈولے ہائی سکول دے۔ انہاں کوں گنتی نہیں آندی، ستویں پڑھدن، گڈولے ہائی سکول دے۔ انہاں کوں الف بے نہیں آندے، گڈولے ہائی سکول دے، ستویں کلاس دے سٹوڈنٹ ہن۔ میں آپ انہاں دی تعلیمی قابلیت ݙیکھ کے میں آپ پریشان تھی ڳیا کہ جیندی بیس ہی کونی، جیندی بنیاد ہی کونی، تاں او ستویں وچ کیویں پہنچ ڳئے؟ اتھاں ہݨ سارا الزام لاوݨا اساتذہ کرام دے اتے، اے ناانصافی ہے۔ ایندے وچ سارا قصور اساتذہ کرام دا نہیں۔ اوندی وجہ کہ کوئی وی ٹیچر ہوئے، او نہیں چاہندا کہ میݙی بدنامی تھیوے یا میݙے شاگرد جیڑھے ہے او نالائق ہوون، کوئی وی ٹیچر نہیں چاہندا۔ تاں دوستو، ہݨ ایہا ݙیکھ گھنو کہ چھٹیاں ختم تھیوݨ آلیاں ہن۔ 15 ݙیہاڑے گورنمنٹ خواہ مخواہ چھٹیاں ودھا ݙتیاں۔ 15 ݙیہاڑاں دا نقصان ہے تعلیم دا، نمبر 1۔ نمبر 2، اڳے اتوار دی چھٹی ہوندی ہئی، ساݙی گورنمنٹ نے ݙو چھٹیاں کر ݙتیاں۔ عیش کرو ٻچہ، ہفتے دی چھٹی، اتوار دی چھٹی، ݙو چھٹیاں کرو۔ اے وی سٹوڈنٹ نال زیادتی ہے۔ ݙو چھٹیاں دا کوئی تک نہیں بݨدا۔ کوئی تک ہے؟ سارے دوستو میکوں ݙسو، ݙو چھٹیاں دا تک ہی نہیں بݨدا۔ ہک اتوار دی چھٹی تھوڑی ہئی۔ تریجا، اڳے جݙاں اساں سکول پڑھدے ہاسے، استاداں دا خوف ہوندا ہئی کہ استاد مریسن۔ ہݨ جݙݨ دا اے آئے مار نہیں پیار، جݙݨ دا اے فارمولا لاگو تھئے، تعلیم دا ٻیڑا غرق تھی ڳئے۔ ٹیچر the respect ہی ختم ہو ڳئی ہے۔ ہݨ انہاں کوں پتہ جیڑھا نا ساکوں استاد مار نہیں سڳدا۔ تے جیڑھا سب توں زیادہ نقصان دہ جیڑھی پالیسی بݨائی ڳئی ہے، اے بالکل ساکوں یقین ہے کہ ناویں دا رزلٹ ایویں آسی۔ کیوں آسی؟ ہک پالیسی بݨائی ہے ساݙی گورنمنٹ کہ اٹھویں تک کہیں ٻچے کوں تساں فیل نہیں کرݨا، بالکل 35 نمبر لاؤ تے اوکوں پاس کرو، بھاویں اوں پیپر تے کشے لکھی ہے یا نہیں لکھی، اوکوں تساں پاس کرݨا ہی کرݨا ہے۔ ہݨ میݙے ہک پڑوسی سے ݙسیندا پئے، اوندا ٻچہ جیڑھا نا اتھے سکول پڑھدا ہئی، او بخار ہے، کوئی ہک پیپر تے او ڳیا ہی نہیں۔ اس پیپر دے بھی 35 نمبر لڳے پئے ہن۔ او اتنا ڈس ہارٹ تھئے کہ ساݙے ٻچاں کوں جی توں سرٹیفکیٹ گھدا چا۔ اوں آکھیا، یار بھئی اتنا ہوندا کہ میݙے ٻچے پیپر ݙیندا نہیں۔ تے ساݙے ٹیچر اس کوں 35 نمبر ݙیندن چا پیپر ݙیوݨ توں ہی بغیر۔ ہݨ اے جیڑھی پالیسی ہے کہ اٹھویں تک تساں فیل نہیں کرݨا، بھاویں ٻچے کشے آوے تے بھاویں نہ آوے۔ نالائق ترین ٻچہ جیڑھے ناویں کلاس دے وچ ونڄ کھڑدا ہے، ڈائریکٹ اڳوں بورڈ دے وچ جیڑھے امتحان ݙیوݨا پوندا، اتھاں کے کرے؟ اڳے پاس فیل والا ہک تصور ہوندا ہئی، ہک طریقہ کار ہوندا ہئی۔ جیڑھا ٻچہ فیل تھیندا ہے، اوکوں پچھے رہا ݙیندے ہیں۔ کئی ٻچے ایسے ہی ہوندے ہن جیڑھے والدین خود آہدے ہن کہ ساݙے ٻچے the position کمزور ہے، اس کوں ہک سال مزید اس کلاس دے وچ رہوݨ ݙیو۔ لیکن ہݨ سارا بلیم اساتذہ تے آندا پئے، تے کجھ ہے قصور اساتذہ دا، میں نہ آہدا کونی۔ کیونکہ ساݙے سکولاں دے وچ اساتذہ کرام ایسے وی ہن جیڑھے ساݙے موبائل دے اتے جیڑھا ہے مصروف رہندن، فیس بک تے، ان تے، ان تے، ٹک ٹاک they اتے۔ تاں اے چیز وی غلط ہے۔ اساتذہ کرام کوں خود وی سوچݨا چاہیدا ہے تے والدین کوں وی سوچݨا چاہیدا ہے کہ اے ٻچاں کوں جیڑھا اے موبائل دے اتے لا ݙتا نے، چھوٹے چھوٹے ٻچے نوں ٹچ موبائل ہن، کوئی اپݨا ٹک ٹاک بݨیندا پئے تے کوئی کجھ پیا کریندا ہے، کوئی کجھ پیا کریندا ہے۔ تاں اے ٻچاں کوں، اے موبائل توں وی ٻچاں کوں تھوڑا ہٹاوݨا پوسی۔ تے گورنمنٹ کوں اپݨی پالیسی تے نظر ثانی کرݨی چاہیدی ہے کہ اے جیڑھی پالیسی بݨیندے، اٹھویں تک کوئی ٻچہ فیل کونی، اے پالیسی غلط ہے۔ جیڑھا ٻچہ قدرتی طور تے، اوریجنل طور تے جیڑھا ہک ٻچہ پاس ہے، اس کوں پاس کرو، جیڑھا پاس نہیں، اس کوں فیل کرو۔ اس دی بیس بݨے، اس دی بنیاد بݨے۔ اے کل ساݙے ملک دی باگ ڈور انہاں ٻچاں سنبھالݨی ہے، جنہاں تے اساں تعلیم تے توجہ کونہ ݙیندے پئے۔ چوکھا بجٹ اساں رکھدے ہیں، ٻہوں گھٹ بجٹ اساں رکھدے ہیں تعلیم دا، جیڑھا کہ تعلیم دے نال ناانصافی ہے۔ نمبر 2، ساݙا جیڑھا سکول ہے اردو میڈیم، انہاں کوں کتاباں ݙتیاں ڳئین انگلش میڈیم۔ ہݨ ہک ٻچہ ہے، کوئی انگلش نہیں آندی، او میتھ the سوال کوں جیڑھا پڑھݨ نہیں آوݨا انگلش دے وچ، او حل کے کریسی؟ دوستو، اے سوال میکوں ذہنی طور تے میں بڑا ڈسٹرب تھیندا ٻچاں کوں ݙیکھ کے کہ انگلش والے جیڑھا ہے، اتنے ٹف سوال لکھے ہوندے تے ٹف انگلش وچ لکھے ہوندے۔ چھیویں ستویں والا ٻچہ انگلش نہیں پڑھ سڳدا، او سوال نہیں پڑھ سڳدا۔ اس تے کیوں زبردستی اے انگلش والا کورس مسلط کیتا ڳیا اردو میڈیم دے وچ؟ اس کوں کیوں نہیں میتھ دی کتاب اردو دے وچ ݙتی ڳئی؟ اردو چ ݙیوݨی چاہیدی ہے نا، لیکن نہیں ݙتی ڳئی۔ جنرل سائنس دی کتاب اردو چ نہیں ݙتی ڳئی، انگریزی چ، چلو لکھو جی۔ اردو میڈیم سکول دے وچ انگریزی والا کورس ٻچے پڑھے ہوئے کونی، ہݨ ٻچے اتھاں کے کرن؟ مستقبل تباہ کرݨ والی ڳالھ ہے دوستو۔ ساݙی اپیل ہے گورنمنٹ کول، پنجاب گورنمنٹ کول، مریم نواز صاحبہ قابل احترام وزیر اعلیٰ ہن پنجاب دے، ساݙی انہاں کول وی گزارش ہے کہ تساں مہربانی کر کے ہک تاں اے چھٹی ہفتے والی جیڑھی ہے اے ختم کرو، صرف اتوار دی چھٹی ہووے۔ ٻیا جیڑھی اے ظالمانہ پالیسی رکھی وے کہ اٹھویں تک کوئی ٻچہ فیل نہیں وے کر سڳدے، اے پالیسی وی تبدیل کرو چا۔ مہربانی ہوسی تہاݙی۔ پاس فیل the جیڑھا تصور ہے، اسے دے مطابق جیڑھا جتنی محنت کرے، اتنا اوکوں انعام ملݨا چاہیدا ہے۔ ہݨ ہک ٻچہ، لائق ترین ٻچہ، او محنت کریندا ہے پاس تھیوݨ واسطے۔ ہک ٻچے کوں پتہ میں پاس تھیوݨے تھیوݨا ہے، میں پیپر ݙیواں نہ ݙیواں، محنت کراں نہ کراں، اس ٻچے نال جیڑھا محنت کریندا ہے، اوں ٻچے نال زیادتی ہے۔ نالائق ٻچہ وی پاس ہے تے لائق ٻچہ وی پاس ہے، تے اے بہت بڑی زیادتی ہے لائق ٻچے دے نال۔ تے جیڑھا سٹوڈنٹ کمزور ہے، اوندے نال تاں ٻہوں وݙی زیادتی ہے کہ اس دی بیس تساں نہیں وے بݨݨ ݙیندے پئے، جیڑھی کہ اوندی بیس انتہائی ضروری ہے۔ تے باقی ساݙی گزارش ہے محترمہ مریم نواز صاحبہ کول کہ اے جیڑھے اردو میڈیم سکول ہن، رانا سکندر حیات صاحب کول وی ساݙی گزارش ہے، وزیر تعلیم کول، کہ مہربانی کرو، جیڑھے سارے اردو میڈیم سکول ہن، اتھاں اردو the course پڑھایا ونڄے تے ہفتے دی چھٹی ختم کیتی ونڄے۔ تے باقی اے سارا قصور اساتذہ دا نہیں، میں پہلے وی آکھ ڳیاں، ساکوں خود وی، آپ کوں وی ذمہ داری، والدین کوں وی اپݨی ذمہ داری نبھاوݨی چاہیدی ہے۔ ساکوں وی اپݨے ٻچاں دی سرگرمیاں دے اتے نظر رکھݨی چاہیدی ہے کہ ساݙے ٻچے کیڑھے پاسے ویندے پئن۔ جی دوستو، اڄ دے میݙا اے ٻہوں ضروری پیغام ہے جیڑھا میں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ کجھ سکول ایسے ہن، میں انہاں دا ذکر نہ کریندا، جنہاں دا رزلٹ زیرو ہے۔ ساݙے اپݨے ضلع دے زیرو رزلٹ والے وی اتھاں سکول ہن۔ ہݨ ایندے وچ کہیں دا قصور ہے، میں کجھ نہ آکھ سڳدا۔ ساری ڈیٹیل تفصیل میں تہاکوں ݙسی ہے، اے فیصلہ تساں خود کرݨا ہے کہ ساݙی ذمہ داری کے ہے، گورنمنٹ دی ذمہ داری کے ہے، اساتذہ کرام دی ذمہ داری کے ہے، محکمہ تعلیم دی ذمہ داری کے ہے تے سٹوڈنٹ دی ذمہ داری کے ہے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ دوستو، کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔